جي ناظرين اوهان سان ڳڙهي ياسين واري علائقي مان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون. ڳڙهي ياسين ٿاڻي جي حد ۾ شڪارپور پوليس هٿان مبينا پوليس مقابلي ۾ شهيد پوليس اهلڪارن جي ڪيس ۾ گهربل ٻن جوابدارن لالو پٽ علي اڪبر تيغاڻي ۽ محمد بخش پٽ سهراب تيغاڻي کي مارڻ جي دعويٰ ڪئي آهي. جي ناظرين ڳڙهي ياسين واري علائقي مان اوهان سان اهم خبر جي آگاهي شيئر ڪندا هلون. ڳڙهي ياسين ٿاڻي جي حد ۾ شڪارپور پوليس هٿان مبينا پوليس مقابلي بعد شهيد پوليس اهلڪارن جي ڪيس ۾ گهربل ٻن جوابدارن لالو پٽ علي اڪبر تيغاڻي ۽ محمد بخش پٽ سهراب تيغاڻي کي پوليس پاران مقابلي ۾ مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.